قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. عزیز و واجہ و دوست و بزرگ و جواناں اور لاؤڈ اسپیکر ذریعہ گوشداروکیں اسلامی مات و گہاراں، مروچیگیں بابرکتیں روچ جمعۃ المبارک روچے، 20 مئی 2022 عیسوی۔ اور 18 شوال المکرم 1443 ہجری۔ ما اور شما جمعہ نماز ادا کنگ واسطہ یک جاہ و جمع ہنے۔ دعا انت کہ رب العالمین مئے و شمئے حاضری ءَ را وتی بارگاہ ءَ قبول بفرمائیں۔ انچو کہ گوستگیں جمعۃ المبارک ءَ من شمئے دیما حقوق العباد حوالہ چیزے واز و نصیحت کتگا۔ مروچی انشاءاللہ تعالی من شمئے دیما یک مختصریں موضوعے زرتگ و حاضر ہوں۔ اشکنگا اور گندگا سک باز مختصریں، آئی مفہوم، آئی مطلب، آئی مقام، آئی درجہ رب العالمین نزدیکا یک بلائیں چیزے۔ انسان دنیا توکا کدی بھی احسان فراموش مبیتے۔ من چے گو؟ احسان فراموش۔ چے مطلب ہے؟ یک انسان یا دنیا توکا تئی گوما شری کو، نیکی کو، تو جب تک زندگے اے انسان نیکیا را بے حال مکن، جب تک زندگے اے انسان احسان را بے حال مکن۔ اگر تو اے انسان نیکیا را بے حال بکنے، اگر اے انسان احسان را بے حال بکنے، اے انسان شریا را بے حال بکنے، گڑا دنیا والا اور قرآن کریم ترا را احسان فراموش گوشیتے۔ دومی نمبرا انسان وتی اوقات ءَ را، وتی مرتبہ ءَ را، وتی درجہ ءَ را کدی بھی بے حال مکن۔ انسان وتی ماضی ءَ را کدی بھی بے حال مکن۔ مرچیا چہ پیسر من چی بوتگوں اور مرچی من چی ہوں۔ پیسرا منی انچو عزت نہ بوتا، انچو قدر نہ بوتا، انچو مقام نہ بوتا۔ مرچی ما اے مقام و اے درجہ سرا رستگوں، کئی وجہ چی رستگوں، آ مردا را بھی بے حال مکن، آ شخصا را بھی بے حال مکن، آ ذاتا را بھی بے حال مکن۔ انسان کہ وتی ماضی ءَ را بے حال کن، ایشی ءَ را بھی گوشاں احسان فراموش۔ ما ہمے گپے سرا کہ انسان شری ءَ را یکے بے حال مکن اور انسان وتی ماضی ءَ را، وتی گوستگیں زمانہ ءَ را ءِ سرا، اے موضوع ءِ سرا من شمئے دیما جناب حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ داستان ءِ توکا چہ ہما کہ قرآن کریم ءَ بیان فرمائینتا، آودا چہ صرف سے حصہ در کئی شمئے دیما بیان کئی کہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ واقعہ کہ رب العالمین ءَ بیان فرمائینتا، اللہ تعالی سورہ اعراف ءِ توکا فرمائیں، ذلک مثل القوم الذین کذبوا بآیاتنا۔ اے مثالاں، اے واقعہ، اے قصہ کہ ما قرآن کریم ءِ توکا بیان فرمائنا، اے دنیائی قصہ نیاں، اے دنیائی واقعہ نیاں۔ اے پیغمبر عالم، محبوب مکرم، شفیع دو عالم صلی اللہ علیہ وسلم، فاقصص القصص، مردمانی کرا اے قصہ را بیان بکن، مردمانی کرا اے واقعہ را بیان بکن، مردمانی کرا اے آیاتاں بیان بکن، پرچا؟ لعلہم یتفکرون، بلکہ مردم ہمے گپاں چہ نصیحت حاصل بکناں۔ اے قرآن ءِ توکا چا ہمینچو قصہ، ہمینچو واقعہ، اے واسطہ اللہ بیان نہ کتگاں کہ ما اش بکناں، مزہ بزوراں کہ مرچی مولوی صاحب ءَ باز وشیں بیان کو۔ ہاں، مرچی فلانی ءِ قصہ بیان بو، فلاں پیغمبر ءِ واقعہ بیان بو۔ اے واقعانی مقصد انسان اے واقعہ چی، اے قصہ چی نصیحت حاصل بکن۔ اور اللہ تعالی حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ واقعہ کہ بیان فرمائیں، ایشی ءِ توکا ہم رب العالمین ءَ مئے گوں شمئے واسطہ، انوگیں دور ءِ انسانانی واسطہ یک بلائیں نصیحتے ایر کتا۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام 12 برات اتاں۔ چنچو برات اتاں؟ 12۔ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ءَ اولی لوگی کہ لوگا، آئی نام لیا بنت لیان۔ حضرت یعقوب علیہ السلام ءِ اولی لوگی نام لیا بنت لیان۔ اللہ تعالی لیا بنت لیان ءَ چی حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ءَ را 10 چک عطا فرمائے۔ لیا بنت لیان ءَ وفات کو۔ اشیا چی بعد حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ءَ لیا بنت لیان ءِ گوہار راحیل بنت لیان ءِ گوما سور کو۔ اور راحیل ءَ چی اللہ تعالی حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ءَ را دگہ دو چک عطا فرمائیں، یکے نام حضرت یوسف اور یکے نام حضرت بنیامین۔ 12 چک اتاں۔ چونکہ آ دہیں چک مزن اتاں، قابل اتاں، آہاں وت وتارا سنبھالت کو۔ لیکن اے دو گونڈو حضرت یوسف اور بنیامین کہ رندے لوگیا چی، راحیلا چی کہ پیدا بوتگ اتاں، اے کسان اتاں۔ نوں ظاہر ہے، پت زیادہ ہما چک ءَ را توجہ داں، محبت داں کہ آ کسان ءَ انگا تک وتی دیکھ بھال کت نہ کناں، وتارا سنبھالت نہ کناں۔ خیر، حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ءِ اے کہ دہیں چک اتاں، لیا بنت لیان ءَ چی، اشاں یک روچے مشورہ کو، گوشتی، ما قابل آں، کاروبار ما کت کناں، پت و ماتانا ما سنبھالت کت کناں، تو مئے ابا جان حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام گڑا مارا یلہ دیگائیں، اے دوئیں گونڈوانی گوما زیادہ محبت و زیادہ دوستی پرچا کنتے؟ لہذا وقت گوزان بو، براتانی حسد، براتانی نفرت بڑان بو۔ حسد کنگ چونکہ شیطانی کارے، یکے سرا حسد کنے، ضد کنے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ایاکم والحسد، وتارا چا حسدا چی، دگرے سرے نفرتا چی بہ بچاریں۔ فإن الحسد یأکل الحسنات۔ نار الحطب، انچو کہ آس دارا را سوچیت و ختم کن، آئی ءَ را پر کن، آئی ءِ حیثیت ءَ را ختم کن، ہمے وڑا انچو کہ آس دار ءِ حیثیت ءَ را ختم کن، ہمے وڑا حسد، دگر ءِ سر ءَ مفتیں نفرت، انسان ءِ نیکیاں انچو سوچی ختم کنت۔ براتانی حسد بڑانا مشورہ کو، اقتلوا یوسف او اطرحوہ ارضا، کہ یوسف علیہ الصلوۃ والسلام ءَ را قتل بکنے یا کہ اے سرزمین ءَ چہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءَ را در بکنے۔ یخل لکم وجہ ابیکم، ایشی ءَ چہ بعد وقتی کہ یوسف ادا نہ بیت، گڑا شمے ابا جان ءِ توجہ شمے سجینانی سرا بیت۔ ہمے دہیں براتانی توکا چہ یکے نام یہودا۔ اے کم و باز ایشی ءَ را یوسف علیہ الصلوۃ والسلام ءِ گوما محبت استا۔ اے گوشگا لگے، لا تقتلوا یوسف، قتل مکنے، مکشتے۔ ایشی ءَ را مکشے۔ اچھا، چی بکناں؟ گوشتی، فی غیابت الجب، ایشی ءَ را چو بکنے، یک کوہیں چاہے توکا دور بدیے۔ کوہنیں چاہے توکا آئی ءَ را دور بدیے۔ شما کہ ایشی ءَ را دور دیے، یلتقطہ بعض السیارہ، ہمدا چی یک جماعتے، یک قافلے گوزی، ضرور آئی ءَ را چست کنتے۔ شمئے مقصد ہمیشی کہ یوسف پتے دیما مبی، اور پتے دیما کہ نبی، گڑا پتے سجہیں توجہ ءِ مرکز ما با۔ ہمے وڑ بکنے، قتل مکنے۔ بہرحال، براتاں گو اے یوسف ءَ را ما پتے دستا چی چون پچ بگراں؟ بلائیں اعتماد و بلائیں بھروسہ و بلائیں وثوق زرتے حضرت یعقوب علیہ السلام ءِ کرا شتاں۔ گوشگا لگتا، یا ابانا لا تأمنا علی یوسف، تو یوسف علیہ الصلوۃ والسلام ءِ بارہا مئے سرا یقین پرچا نہ کنے؟ ما و یقین ءِ قابل آں۔ پتا گو، انی لیحزننی ان تذهبوا به واخاف ان یاکلہ الذئب۔ منارا اے خطرہ، اے خوفی، شما آئی ءَ را ہچ نہ کنے، بلکہ شما ایشی ءَ را ببرے گوں جنگل ءَ، شما بے خیال ببے۔ لئن اکلہ الذئب وانتم عنہ غافلون۔ کہ آئی ءَ را یک بھیڑیے، یک درندے بیت و بوارتے، نقصان بداں اور شما وتی کارانی توکا مصروف ببے۔ براتاں گو، انا و انا لہ لحافظون، ما انچو وتی حفاظت نہ کناں، وتی چارگ و دلگوش نہ کناں، انچو ما حضرت یوسف علیہ السلام ءِ خیال داراں۔ بہرحال، حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ادا چی پتے پنجاہ چی در کو بو۔ واقعہ مزنیں، چونکہ واقعہ سنائینگ منی مقصد نہیں، ما مین مقصد سرا آگ لوٹی کہ انسان کدی بھی احسان فراموش مبی، دگرے نیکیا را بے حال مکن۔ وقتی کہ ایشاں چاہ ءِ توکا دور دا، ہر رو نوں براتانی دل ءِ توکا یک کھٹکے پیداکے، ہر رو یکے روتے چاری بارے حضرت یوسف علیہ السلام قافلہ والا چست کو یا کہ نہ کو۔ ہر رو یکے چارگے رو۔ وجاءت سیارہ فارسلوا واردہم فادلی دلوہ۔ ہمے ٹیما ملک شام ءَ چہ یک قافلہ گوزگا، آئی ءَ وتی راہ ءَ را بے حال کو، ہمے چاہ ءِ کرا داشت۔ گوشتی، بلکہ چاہ ءِ توکا آپ مان، ما آپا چہ فائدہ چست بکناں۔ قافلہ والا یک شخصے وتی راہ دیاں کہ برو آپ بیار۔ خدائے قدرت ءَ وقتے کہ آ ڈولا را پہ آپے واسطہ راہ دا، حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ دل ءِ توکا رب العالمین دا کہ ہمے ڈول ءِ تہا بنند۔ حضرت یوسف علیہ السلام ہمے ڈول ءِ تہا نندی، نوں آ کشگائیں پہ آپے خاطرا، لیکن آ وقتی کہ ایشرا ڈنا گندی، فوراً آئی زبان ءَ چہ در کے۔ یا بشریٰ ھذا غلام، خوشخبری بی شمارا کہ سکیں خوبصورتیں گونڈوے ما گندگا اوں ڈولے توکا، سجا تچان بکا۔ آ حیران با، اے وڑیں حسین و جمیل خوبصورتیں گونڈو چاہے توکا چے کنگا؟ بہرحال، ہمے روچا یوسف علیہ الصلوۃ والسلام ہما دہیں براتانی توکا چے یکے کہ ما یوسف حالا گری، گندی چاہے توکا یوسف اودا موجود نہیں۔ کش و کرے ہما قافلہ والانا جست کن، پٹان پٹان یک قافلہ والے کرا یوسف علیہ السلام اشان دست کپی۔ فوراً اے برات ہما قافلہ والانا گوشگا لگا کہ اے مئے غلام شمارا کجا چے ملتا؟ اے و تتکا مئے کرا چے؟ آ قافلہ والا گوشاں، اے وڑ مبی کہ اے مئے سرا دزی الزام بجنا، لہذا گوشاں کہ ما اے چاہے توکا چے مارا اے گونڈو ملتا۔ آ برات گوشاں، اے مئے غلامیں۔ گڑا آ فوراً گوشگا لگا، شر شمئے غلامیں، ما ایشرا بہا زورگ لوٹاں۔ وشروه بثمن بخس دراهم معدودة۔ 20 درہما حضرت یوسف علیہ الصلوۃ والسلام بہا بیتے۔ اے بیستیں درہما اے دہیں برات زوراں، ہر یکے دو دو درہم زورگا لگیتے۔ نوں براتانی مقصد یوسف علیہ السلام بہا کنگ نہیں، اے صرف پیش دارگی آ۔ آنی اصل مقصد اشی کہ یوسف علیہ السلام مئے پتے دیما مبی، تاکہ پت مئے گوما زیادہ محبت و دوستی بکنتے۔ بہرحال، اے قافلہ والا رواں ملک مصر آ۔ آودا ملک مصر توکا یک بادشاہے اور یک بادشاہ وزیر خزانہ۔ بادشاہ نام ریان بن حسین اور وزیر خزانہ ناما قطفیر۔ نوں ہمے قطفیر کہ وزیر خزانہ ایں، بازار توکا چہ یوسف علیہ الصلوۃ والسلام آرا ہمے قطفیر بہا زوریتے۔ اور قطفیر لوگی نام زلیخا مشہور ہے۔ قطفیر ہمے گونڈوارا یوسفارا زوریت و با وتی لوگا۔ نو ہمدا قرآن کریم ء ہمے آیت یوسف علیہ الصلوۃ والسلام اور قطفیر نیمگا اور زلیخا نیمگا اشارہ کننتے۔ فرمائیتی، وقال الذي اشتراه من مصر لامرأته أكرمي مثواه۔ وقتی کہ قطفیر جناب یوسف آرا لوگا با، وتی لوگیارا گوشگا لگی، أكرمي مثواه، اے منی جنین، اے غلام آرا شریں وڑیا بسنبال، اشیارا آدگے غلامانی پیما مچارن، چونکہ تو آ غلامانی خیالا دارگائے۔ اے غلام شری خیال بدار، اے بلائیں قیمتی۔ زلیخا جست کو، اے قطفیر چونیا قیمتی؟ تو قطفیر گوشگا لگے، عسى أن ينفعنا أو نتخذه ولدا۔ بلائیں فائدہ ای مارا ای گونڈو داں۔ اور اگر مارا دگہ فائدہ نہ داں، کم از کم اے گونڈوارا ما وتی چک و اولاد و فرزند بنائیناں۔ حضرت یوسف علیہ السلام زلیخا حوالہ کنگ بیتے۔ زلیخا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام سک باز خیال دار۔ اور ہمدا کتاب والا گوشاں، اگر ہوتی وفا خون کے رشتوں میں، اگر ہوتی وفا خون کے رشتوں میں، تو نہ بکتا یوسف مصر کے بازاروں میں۔ منی محترمیں دوستاں، مثال بیان کاں، ہمینچو واقعہ بیان کاں، آ سجینانی مقصد اشی کہ انسان آیا چی نصیحت حاصل بکنا۔ اور اے دنیا، قرآن کریم فرمائیں، وما الحیاة الدنیا الا متاع الغرور۔ ادا کس ءَ را وفا نہیں۔ چاہے پتی بکن چکے واسطہ، چاہے چکی بکن پتے واسطہ، چاہے برات گہارے واسطہ، چاہے گہار براتے واسطہ۔ علاقہ سربراہ وتی رعیت واسطہ اور رعیت وتی علاقہ سربراہ واسطہ۔ استاد شاگرد واسطہ اور شاگرد وتی استاد واسطہ۔ کس ءَ را وفا نہیں۔ وفا صرف انسان وتی کتگیں اعمالاں اور رب العالمین ءَ را استے۔ قرآن کریم فرمائیں، وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ۔ جناب یوسف علیہ الصلوۃ والسلام ءَ را ما ہمے لوگے توکا ٹکانا دا، ما ہمے لوگے توکا یوسف علیہ الصلوۃ والسلام ءِ پرورش کنائینت۔ بازی سالی گوست، یوسف علیہ السلام مزن بو۔ اور پدا قرآن کریم فرمائیں، ولما بلغ أشده واستوى آتيناه حكما وعلما۔ وقتی کہ جناب یوسف نوجوانی توکا رسیں، اور اے جو پیغمبر بنتے، پیغمبر کسانیا بچپنا بھی خوبصورت، لڑکپنا بھی خوبصورت، اور جوانی توکا بھی خوبصورت، پیریا بھی خوبصورت، موتا چی پیسر بھی خوبصورت اور موتا چی بعد بھی خوبصورت۔ پیغمبر توکا اللہ ہمیں شان مان کتا۔ وقتی کہ جناب حضرت یوسف علیہ الصلوۃ والسلام وتی مکمل شباب توکا کیتے، منی عزیزاں، ادا زلیخا یوسف علیہ الصلوۃ والسلام ءَ را ترچی ترچی نگاہانی گوما چارگائیں۔ چھپ چھپ کر یوسف علیہ الصلوۃ والسلام ءَ را چارگائیں۔ یہاں تک کہ وقت گوزانے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ محبت اللہ تعالی نیمگا چی زلیخا دلے توکا پیدا۔ اور انچی محبتے کہ بے پناہ محبت۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتی کہ من معراج شپا شتوں، تمامی نبیانی گوما مسجد اقصی منی تمامی نبیانی گوما ملاقات بو۔ ما وقتی کہ جناب حضرت یوسف علیہ الصلوۃ والسلام گوما ملاقات کو، تو ما یوسف ءَ را گندگا اوں، تمام کائنات جلوہ، تمام کائنات حسن، رب العالمین پورا یک بری یک جاگہ کتا، جیسا کہ اے شربت سک باز یا کہ ترپشے یا کہ سک باز شیرکنے۔ پدا ہمیشی ءَ را تو کمو کمو کشان کنے پہ ورگ واسطہ، ڈائریکٹ آ شربت ورگ نبی دلا سوچیتے۔ واجہ فرمائیں، جیسا کہ جناب یوسف علیہ الصلوۃ والسلام رب العالمین یک بری ہما حسن ءَ را، ہما جمال ءَ را، ہما خوبصورتی ءَ را یک جاگہ کتا، پدا ہما خوبصورتی ءَ را درمیانا چی کپ کتا و نیم کتا۔ تمامی دنیا را رب العالمین ہما نیم خوبصورتی دنیا توکا بار کتا۔ ترا داتا، منا داتا، گونڈینا را داتا، مزنینا را داتا، مردینا را داتا، جنینا را داتا۔ پدا ہما خوبصورتی توکا چہ نیم خوبصورتی رب العالمین جناب یوسف را داتا۔ اے یوسف گڑا چنچو خوبصورت۔ دنیا اللہ حسن نیم کتا اور پدا ہما نیم پورے دنیا توکا بار کتا اور پدا نیم تنہ یوسف را داتا۔ واجہ حدیث۔ نو اے زلیخا کہ یوسفا را گندی، آئی سرا چنچو فریفتہ بی۔ فرمائیتی کسی کے آنے سے ساقی کیسے ہوش اڑے، کسی کے آنے سے ساقی کیسے ہوش اڑے، کہ شراب سیخ پر ڈالے اور کباب شیشے میں۔ وقتی کہ زلیخا دل توکا یوسف حسن و جمال و خوبصورتی، ہما جلوہ محبت کہ زلیخا دل توکا پیداک بو۔ نو قرآن کریمہ فرمائیں، وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك، قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون۔ کہ جناب یوسف حسن وجہ چی زلیخا یوسفا را وتی نیمگا دعوت دیگا لگے، غیر فطری خارے نیمگا، بیا منی نیمگا۔ وراودته التي هو في بيتها عن نفسه۔ اللہ ای وڑ بھی گوشتگا کہ وراودته التي زلیخا۔ اللہ ای وڑ بھی گوشت کتگا، لیکن اللہ زلیخا نام نگے، پرچا کہ اللہ ای نلوٹے کہ مستقبل واسطہ یکی زلیخا ناما بھی پہ خرابی واسطہ۔ پرچا اللہ ستار ذاتی، اللہ عیبانی سرا چونکا پردہ ایر کا۔ اور واجہ فرمائیں، من ستر مسلما ستره الله يوم القيامة، ستره الله في الدنيا والآخرة۔ کہ یک انسانی دگر عیبانا گندگائیں تی پدا بھی چیر دا، تو رب العالمین آئی دنیا و آخرت عیبانا چیر دا۔ اور وقتی کہ زلیخا یوسف علیہ الصلوۃ والسلام واسطہ لوگ تمام دروازگانا بند کا، منی عزیزاں، باز دروازگ باں، اے کوہنیں لوگ شما دیستگا، لوگ دپ ما دپا، یک لوگی آئی ادا دپی پرے، پہ دیمے لوگے آئی را دپی پرے، سیمی لوگا دپی پرے، مین گیٹ دور ہے۔ سجہیں دروازگ زلیخا یوسف علیہ الصلوۃ والسلام واسطہ بند کتا۔ معارف القرآن توکا لکھتا کہ زلیخا یوسف علیہ الصلوۃ والسلام تعریف کنگا لگے، گوشگا لگے، اے یوسف، بچار رب العالمین تئی مد چنچو خوبصورت بنائینتگا۔ یوسف علیہ السلام گو کہ ای مد منی وفاتیا چی بعد سجینا چی پیسر ای مد منی جسما چی الگ بنت۔ اشانی گوما پرچہ دوستی؟ اور پدا زلیخا گوشگا لگے، اے یوسف، وتی چمانا بچار منی نگاہانی گوما کہ رب العالمین تی چمانا چنچو خوبصورت بنائینتا۔ یوسف علیہ السلام گوشگا لگے، اے زلیخا، منی وفاتیا چی بعد اے چم آپ باں ختم بنتی۔ اور پدا زلیخا گوشگا لگے، اے یوسف، بچار کہ رب العالمین ترارا چونی بلائیں حسن و جمال عطا فرمائتا۔ پورے کائنات تئی حسن و جمال مقابلہ کت نکن۔ تو یوسف علیہ السلام گو، اے زلیخا، پیری وقتی کہ پھل، اے فروٹ دیستا نا، اے کہ پستا بیتی، سک باز خوبصورت ایں، ہر کار وتی، چاہے امبے کلو اے 300 کلدار بہ بی، شما گرینی پرچا کہ شر۔ اگر ہمے امب کمو چل بہ تری، کمو پول بہ بی، گڑا یکے آئی زورگے واسطہ تیار اے بھئی؟ کسے نہ زوری۔ تو یوسف علیہ السلام گو، اے حسن مرچی ہستی، باندا ختم بیتے۔ زلیخا گو، تئی جواب آنچی ما مطمئن نہ بی۔ وغلقت الابواب، دروازگانی بند کنگا چی بعد زلیخا، قرآن کریم فرمائے، وقالت هیت لک، اور قراء حضرات وانا، وقالت هیت لک، هیت لک، آہستہ بیا، هیت لک، جلدی بیا منی نیمگا۔ نو یوسف علیہ الصلوۃ والسلام جواب منی عزیزاں گوشدار۔ جناب یوسف گوشگا لگے، معاذ اللہ، اے زلیخا، اللہ پناہ۔ تفسیر جواہر القرآن توکا لکھتا، ہما لوگے توکا زلیخا یوسف ءَ را وتی نیمگا دعوت دیگا، آ لوگے کنارا یک بتے ایرا۔ زلیخا یوسف ءَ را دعوت دیگا چہ پیسر یک گدے زو ہما بتے سرا ایر کو تاکہ آ بت منارا مگندی۔ حالانکہ بتے توکا ما لا یبصر ولا یغنی عنک شیئا، بتے توکا انچو طاقت نہیں کہ آ بگندی، لیکن آنی عقیدہ یقینا بتے سرا یک گدے ایر کو۔ تو جناب یوسف ءَ جست کو، اے زلیخا، تو اے بتے سرا اے گد پرچا ایر کو؟ تو زلیخا گوشگا لگے، ہاں، من کہ ترا ہما کارے واسطہ توار جنگا اوں، تاکہ اے بت منی اور تئی کردارا چی واقف مبیتیں۔ اے بت منارا مگندی۔ تو جناب یوسف ءَ گو، اے زلیخا، اے بتا چی تو ترسگائے؟ گڑا معاذ اللہ، بیا من ترا ہما رب العالمین نیمگا توار جناں۔ پورے کائنات رب العالمین دیما چو مثل چنکے دانیگائیں کہ رب العالمین اے کائنات ءَ را یک یک نگاہے گوما چارگائیں۔ لہذا کیا چی بترس؟ زورے گوما۔ کیا چی بترس؟ اللہ چی۔ نو یوسف علیہ الصلوۃ والسلام وت بھی اے کارا چی بچگائیں اور زلیخا را بھی بچگے دعوت دیگائیں۔ بے بچی کارا چی۔ نو ہما کہ من گپا اتوں کہ انسان کدی احسان فراموش مبی۔ ہما گپ نو پیداکیں۔ نو جناب یوسف گوشگا لگے، انہ ربی احسن مثواہ۔ اے زلیخا، تو زانے کہ یک وقتی ہما بوتا، منارا کسا جست نہ کتا، لیکن تئی لوگ واجہ قطفیرا، نام یاد نا؟ قطفیرا منارا اودا چی چست کت و آؤ لوگے توکا جاگہ دا، ما بی ورگا تو، تئی لوگ واجہ منارا ورگا تا فرمائن، ما بی پچ تو، تئی لوگ واجہ منارا گد و پوشاک تا فرمائن۔ انہ ربی احسن مثواہ، تئی لوگ واجہ منی سر انچو احسان کو، احسن۔ بچار، قرآن کریم توکا یکی ہستے احسن، یکی ہستے حسن اور یکی ہستے محسن۔ چی من گو؟ احسن، حسن اور محسن، سینانی معنی احسان کنو۔ سینانی معنی احسان کنو، لیکن احسن معنی سجینا چی زیادہ احسان کنو۔ تئی لوگ واجہ منی سرا وقتے کہ انچو احسان کو، انچو کرم نوازی کو، انہ توکا رب العالمین ہچ ظالما را کامیاب نہ کتا۔ دنیا توکا ہر ظالمی اتکا، آئی کہ ظلم کتا، ربا آئی را ناکام کتا، یلہ داتا۔ آئی چی کتا؟ ناکام کتا۔ گڑا یوسف علیہ السلام گو کہ تئی واجہ کارا، ربی، منی مالکا، منی سرا انچو احسان کو، گڑا ما مرچی احسان فراموشی نہ کئی۔ آئی نیکی منی دیما۔ ادا چی حضرت یوسف علیہ الصلوۃ والسلام بہرحال زلیخا دستا چی وتارا چھڑائیں۔ یک وقتی ات، یک وقتی ات، نو قرآن کریمہ فرمائیں، وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ آ کہ نیکی کنوکاں، آ کہ احسان فراموش نباں، آئی را ما دنیا و آخرت ء نیکی بدلہ دیاں۔ کجا؟ اللہ دنیا بھی بدلہ دا، اللہ آخرت بھی بدلہ دا۔ اور دنیا کتاب توکا لکھتا، تفسیر توکا لکھتا کہ قطفیرا یک زمانے یا وفات کو۔ ہما کہ مصر بادشاہ، من چہ شروع گو، ریان بن اسید، مصر بادشاہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نکاح گو بی بی زلیخا گو مکنا۔ اور پدا یک وقتی گوزان، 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 بادشاہ چارے کہ یوسف علیہ الصلوۃ والسلام توکا آ صلاحیت موجودا کہ منا چہ بعد آئی ملک و میراث را بسنبھالی۔ یک سالے تک یوسف علیہ الصلوۃ والسلام ریان بن اسید، یک خاصیں مردمے آ ریان بن اسید کشا نشتگا۔ اور ریان بن اسید آ وتی زندگی آ، زندگی آخری مرحلہ آ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام را بادشاہ بنائیں کہ منا چہ بعد بادشاہ تو اے ملک ئے۔ تو رب العالمین فرمائنی، اے یوسف را ما ملک بادشاہ بنائیں۔ پرچا؟ پرچا کہ یوسف وتی ہما مالک قطفیر احسان را یاد کو، آئی نیکیا را یاد کو، آئی نیکیا چی کہ بے حال نبو۔ گڑا آئی ہما انسان کہ شکر ادا کو، رب العالمین فرمائیں، آئی کہ انسان شکر را ادا کو، رب العالمین آئی را بہترین بدلہ دنیا توکا عطا فرمائیں۔ ملک بادشاہ بو، انشاءاللہ تعالی۔ پدا ہمدا چی آہوکی جمعہ وتی بیان شروع کنا۔ وما